من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وبعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. بۈگۈن كەلگەن دەرسىمىز بولسا مۇستەلەھۇل ھەدىس ساھەسىدە يېزىلغان، يېڭىدا ئوقۇش باشلىغۇچىلار ئۈچۈن تەييارلانغان ئەس-سەييىد مۇھەممەد ئەلۋىي مالىكى رەھىمەھۇللا يازغان مۇستەلەھۇل ھەدىس ناملىق كىتابىنىڭ بىرىنچى دەرسىنى باشلىدۇق. ئەمدى بۇ كىتاب مۇستەلەھ ئىلمىل ھەدىس ئىلمىدىكى ئاساسىي قائىدىلەرنى سۆزلەيدىغان بىر كىتاب. بۇنى ئوقۇغۇچى يادلاپ ئوقۇش كېرەك. يەنى، ئەل قاۋائىدۇل ئەساسىيە فى ئىلمى مۇستەلەھىل ھەدىس دېگەن بۇ كىتابنىڭ تولۇق ئىسمى مۇشۇ. ئەل قاۋائىدۇل ئەساسىيە فى ئىلمى ئەل مۇستەلەھ ئەل ھەدىس. شۇنىڭ ئۈچۈن بۇ ئاساسىي قائىدىلەر بار. بۇ كىتاب ئۆزى قىسقا. شۇنىڭ ئۈچۈن بۇنى ئوقۇغۇچىلار يادلاپ ئوقۇشىنى ئۈمىد قىلىمىز. بىرىنچىسى، ئىلمۇل ھەدىس. ئىلمۇل ھەدىس دېگەن نېمە؟ مۇسەننىپ ئالدى بىلەن بىزگە ئىلمۇل ھەدىسنى تونۇشتۇرۇۋاتىدۇ. يۇتلەقۇ ئىلمۇل ھەدىسى ئەلا مەنەيەين. ھەدىس ئىلمى ئىككى مەنىگە ئىشلىتىلىدۇ. ئەل ئەۋۋەل، بىرىنچىسى، ئەننەھۇ يۇتلەقۇ ئەلا نەقلى ۋە رىۋايەتى ما ئۇضىفە ئىلەر رەسۇلى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەۋ نەقلى ما ئۇضىفە ئىلەس ساھابەتى ئەۋ تابىئىن. بىرىنچى، ئەمدى ھەدىس ئىلمى دېگەن بىرىنچى قىلىپ نېمىگە ئىشلىتىلىدۇ؟ يەنى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە نىسبەت بېرىلگەن ياكى ساھابىغا نىسبەت بېرىلگەن ياكى تابىئىنلارغا نىسبەت بېرىلگەن بىر سۆزنى رىۋايەت قىلىش، نەقىل قىلىشقا ئىشلىتىلىدۇ. بىرىنچىسى. وهو بهذا المعنى، بۇ ئىلمۇل ھەدىس بۇ مەنە جەھەتتىن يۇسەمما ئىلمۇل ھەدىسى رىۋايەتەن. ما جەھەتتىن ئىلمۇل ھەدىس رىۋايەتەن، يەنى رىۋايەت جەھەتتىكى ئىلمۇل ھەدىس دەپ ئاتىلىدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن مۇنداق رىۋايەت قىلىنغان، ساھابىدىن مۇنداق رىۋايەت قىلىنغان، تابىئىدىن مۇنداق رىۋايەت قىلىنغان، يا مۇنداق دېگەن، يا مۇنداق قىلغان دەپ، شۇنىڭغا نىسبەت بېرىلىدىغان ئىش ئىلمۇل ھەدىس رىۋايەتەن دەپ ئاتىلىدۇ. بۇنى پەقەتلا رىۋايەت ۋە نەقىل ئىشلا سۆزلىنىدۇ. ئىككىنچىسىچۇ دېسە، ئەمدى ئىككىنچىسى ئىلمۇل ھەدىس ئىككى مەنىگە ئىشلىتىلىدۇ. بىرى ئىلمۇل ھەدىس رىۋايەتەن دەپ ئاتالدى. ئىككىنچىسى، ئەننەھۇ يۇتلەقۇ ئەلەت تەرىقەتى ئەۋىل مەنھەجىللەزى ئۇتتۇبىئە فى كەيفىيەتى ئىتتىسالىل ئەھادىسى مىن ھەيسۇ ئەھۋالى رۇۋاتىھا ضبطا وعدالة، ومن حيث أحوال السند اتصالا وانقطاعا. ئىككىنچىسى، ئىلمۇل ھەدىس ئىككىنچى مەنىدە نېمىگە ئىشلىتىلىدۇ دېسە، ئىلمۇل ھەدىس ئىككىنچى مەنىدە، يەنى، ئىككىنچى يول بولسا، يەنى ھەدىسلارنىڭ راۋىيلىرىنىڭ ئەستە تۇتۇش قابىلىيىتى ۋە ئادالىتى جەھەتتىكى ئەھۋاللىرىدىن ئىبارەت ھەدىسلارنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغىچە بولغان ئۇلىنىش زەنجىرى، يولى ھەققىدىكى تەتقىقاتقا ئىشلىتىلىدىغان سۆز. ۋە ھەدىسلارنىڭ راۋىيلىرىنىڭكى ئەستە تۇتۇش قابىلىيىتى ۋە ئادالىتى ھەققىدە تەتقىقات ئېلىپ بېرىدىغان، ۋە مىن ھەيسۇ ئەھۋالىس سەنەدى ئىتتىسالەن ۋە ئىنقىتائەن، ۋە ھەدىسلارنىڭ راۋىيلىرىنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامغىچە بولغان، شۇ ھەدىسنى رىۋايەت قىلغان راۋىيدىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغىچە بولغان ئارىلىقتىكى سەنەد زەنجىرىنىڭ ئۇلىنىشى ياكى ئۈزۈلۈپ قېلىشىدىن ئىبارەت ئەھۋاللارنى تەتقىق قىلىدىغان، شۇ ھەقتە ئىز قوغلاپ تەكشۈرۈلىدىغان مەنھەج ياكى يوللارغا ئىشلىتىلىدۇ. ئىككىنچى مەنە، ئىلمۇل ھەدىس دېگەن. بۇ ۋە ئىلمۇل ھەدىسى بىھازال مەنە. ئىلمۇل ھەدىس بۇ مەنىدە، بۇ مەنە بىلەن ئىلمۇل ھەدىس دىرايەتەن دەپ تونۇلغان، مۇشۇ ئىسىم بىلەن ئاتىلىدۇ. ئىلمۇل ھەدىس بۇ مەنە بىلەن ئىلمۇل ھەدىس دىرايەتەن دەپ تونۇلىدۇ، مەشھۇر. بىرىنچىسى ئىلمۇل ھەدىس رىۋايەتەن، ئۇ بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېگەن، يا ساھابە مۇنداق دېگەن، ياكى تابىئىي مۇنداق دېگەن، ياكى مۇنداق قىلغان، ياكى ئۇنىڭ ئالدىدا مۇنداق ئىش بولغان، ئۇنى ئىنكار قىلمىغان دېگەن ئەخبار، خەۋەر. بۇ ئىلمۇل ھەدىس رىۋايەتەن دەپ ئاتىلىدۇ. ئىككىنچىسى ئىلمۇل ھەدىس دىرايەتەن، ئۇ بولسا شۇ ھەدىسنىڭكى بىرىنچىسى راۋىيلىرىنىڭ ئىشەنچلىك ياكى ئىشەنچلىك ئەمەسلىكى، بۇ ھەدىسنىڭكى راۋىيلىرىنىڭكى ناھايىتى ئەستە تۇتۇش قابىلىيىتىنىڭ ياخشى ياكى ئادالىتىنىڭ، تەقۋالىقىنىڭ ياخشى ياكى تەقۋا ئەمەسلىكى دېگەندەك بەش خىل شەرت، سەھىھ ھەدىسنىڭ سەھىھ ياكى ھەسەن ياكى زەئىفنىڭ شەرتلىرى قويغان شەرتلىرى ھەققىدىكى تەتقىقاتلار ۋە ئۇ راۋىيلارنىڭكى تولۇق پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن شۇ راۋىينىڭ ئارىسىدىكى بولغان راۋىيلارنىڭ بىرسى بىرسىگە ئۇلىنىپ، ئۈزۈلۈپ قالماي، ئارىلىقتا بىر راۋى ئۈزۈلۈپ قالماي، تولۇق ئۇلىنىشى ياكى ئۈزۈلۈپ قېلىشى، ئۇ ئۈزۈلۈپ قالغىنى بىر راۋى ئۈزۈلۈپ قېلىشى ياكى ئىككى راۋى ياكى ئىككىدىن كۆپ راۋىنىڭ ئۈزۈلۈپ قېلىشى ھەققىدە تەتقىقات ئېلىپ بارىدىغان پەن نېمە دەپ ئاتىلىدۇ؟ ئىلمۇل ھەدىس دىرايەتەن دەپ ئاتىلىدۇ دەيدۇ. ئەل خۇلاسە. خوش، ئەمدى بىزگە ئىلمۇل ھەدىس رىۋايەتەننى تېخىمۇ تەپسىلىي سۆزلەۋاتىدۇ ئەمدى. ئىلمۇل ھەدىس رىۋايەتەن. ھۇۋە، ئىلمۇل ھەدىس رىۋايەتەن دېگىنىمىز، علم يشتمل على نقل ورواية ما أضيف إلى الرسول صلى الله عليه وسلم من أقواله التي قالها أو أفعاله التي فعلها أو تقريراته، أي ما فعل أمامه فأقره، أو أوصافه، يعني شمائله صلى الله عليه وسلم وسيرته قبل البعثة وبعدها، أو نقل ما أضيف إلى الصحابة أو التابعين. مانا، ئىلمۇل ھەدىس رىۋايەتىنى تېخىمۇ تەپسىلىي تەرىپلىدى ئەمدى. بېشىدا ئىجمالىي شەكىلدە، ئومۇمىي شەكىلدە، قىسقىچە، يىغىنچاق شەكىلدە تەرىپلىگەن ئىدى، ئەمدى تەپسىلىي بايان قىلىپ بەردى. ئىلمۇل ھەدىس رىۋايەتەن دېگىنىمىز، يەنى ئۇ شۇنداق بىر ئىلىمدۇركى، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سۆزلىرىدىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دېگەن سۆزلىرىدىن، قىلغان ئىشلىرىدىن ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئالدىدا قىلىنغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى مۇقەررەرلەشتۈرگەن ئىشلىرىدىن ئىبارەت ئىشلارنى نەقىل قىلىشنى، رىۋايەت قىلىشنى ئۆز ئىچىگە ئالغان ئىلىم ئىلمۇل ھەدىس رىۋايەتەن دەپ ئاتىلىدۇ. ياكى تېخى بۇنىڭغا يەنە قوشتى. يەنى ئەۋسافى، ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈپەتلىرىنى ئۆز ئىچىگە ئالغان بىلىممۇ ئىلمۇل ھەدىس رىۋايەتەننىڭ قاتارىغا كىرىدۇ. يەنى مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شەمائىل، ئەخلاقلىرى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىئسەتتىن ئىلگىرىكى ۋە بىئسەتتىن كېيىنكى تارىخلىرىدىن ئىبارەت ئىلىمنىڭ ھەممىسى ئىلمۇل ھەدىس رىۋايەتەننىڭ ئىچىگە كىرىدۇ. ياكى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا خاس ئەمەس ئىلمۇل ھەدىس رىۋايەتەن. ياكى ساھابىنىڭ ئەھۋالى يۇقىرىقى شەكىلدە ھەممىسى سۆرىلىپ كىرىدۇ. ساھابىنىڭكى مۇنداق دېگەن ياكى مۇنداق قىلغان ياكى ساھابىنىڭ ئالدىدا مۇنداق ئىش بولغان، ساھابە بۇنىڭغا ئىنكار قىلماي، بۇنى ئىقرار، قارار ئالىدىغان بۇ ئىشنى. ياكى ساھابىنىڭكى ئەخلاقلىرى، تارىخلىرى ھەققىدىكى ئىشلار. ياكى تابىئىن، تابىئىنلارنىڭ ھەممىسى مۇشۇ ئىلمۇل ھەدىس رىۋايەتەننىڭ ئىچىگە كىرىپ كېتىدۇ دەيدۇ. خوش، ئەمدى ھەر قانداق ئىلىمنىڭ بىر ماۋزۇسى بولىدۇ. بۇ ئىلمۇل ھەدىسنىڭ ماۋزۇسى نېمە؟ يەنى مەجال بەھس. ئىلمۇل ھەدىس توختىماي تەتقىقات ئېلىپ بارىدىغان تەتقىقات ئوبيېكتى نېمە دېسە، ذات رسول الله صلى الله عليه وسلم من حيث الأقوال والأفعال والتقريرات. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زاتى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قەۋللىرى، ئىش ھەرىكەتلىرى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قارار ئالىدىغان تەقرىراتلىرى جەھەتتىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زاتىدۇر. يەنى ئىلمۇل ھەدىس ئايلىنىدۇ، نەدە ئايلىنىدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەتراپىدا ئايلىنىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلغان، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئالدىدا مۇنداق بىر ئىش بولغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىنكار قىلمىغان، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ساھابىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ساھابىسىغا ئەگەشكەنلەر دەپ، ھەممىسى ئاساسىي مەقسەت پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەتراپىدا ئايلىنىدۇ. ئەمدى ئىلمۇل ھەدىسنىڭ پايدىسى نېمە دېسە، ھەدىس ئىلمىنىڭ پايدىسى، فائدته، ئىلمۇل ھەدىسنىڭ پايدىسى، العناية بحفظ السنة النبوية. ئىلمۇل ھەدىسنىڭ پايدىسى نېمە دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتىنى ساقلاشقا كۆڭۈل بۆلۈش. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتىنى تونۇش، بىلىش. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتىنى مۇسۇلمانلارنىڭ ئارىسىدا تارقىتىش. وفي ذلك، بۇنىڭدا فائدة بقائها، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتىنىڭ باقىي قېلىشىنىڭ پايدىسى باردۇر. وعدم اندراسها، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننەتلىرىنىڭ ئۆچۈپ كەتمەسلىكىنىڭ پايدىسى باردۇر. ئەمدى بۇ ئىلمۇل ھەدىسنى قويغان ئادەم كىم دېسە، بۇ ئىلمۇل ھەدىسنى قويغۇچى بولسا، مۇھەممەد ئىبنى مۇسلىم ئىبنى ئۇبەيدىللا ئىبنى. ئەمدى ئىلمۇل ھەدىس دېگەن، يەنى بۇ يەردىكى ئىلمۇ مۇستەلەھىل ھەدىس دېمەكچى. ئىلىم، نېمە، ئىلمۇل ھەدىس دېمەكچى بولغىنى بۇ يەردە دەسلەپتە قويغۇچى دېگىنى، يەنى ھەدىسنى يېزىپ كىتابقا ئايلاندۇرغۇچى دېمەكچى. ھەدىسلەرنى توپلاپ بىر نېمىلەر، دىۋانغا ئايلاندۇرۇپ، ھەدىس توپلىمىغا ئايلاندۇرۇپ يازغۇچىلار ئەڭ ئاۋۋال كىم توپلاپ يازغان دېسە، ۋادىئۇھۇ دېگەن بۇنى ئەڭ دەسلەپتە بۇنى تۈزۈپ، بىرلىككە قىلىپ، توپلام قىلىپ يازغان كىشى مۇھەممەدۇبنۇ مۇسلىم ئىبنى ئۇبەيدىللا ئىبنى ئابدىللا ئىبنى شىھاب زۇھرى، يەنى ئىبنى شىھاب زۇھرى دېگەن ئىسىم بىلەن مەشھۇر بولغان زات. المتوفى سنة 125، ھىجرىيەنىڭ 125-يىلى ۋاپات بولغان زات. بۇ قايسى خىلاپەت، قايسى خەلىپىنىڭ دەۋرىدە باشلانغان بۇ ئىش دېسە، في خلافة سيدنا عمر بن عبد العزيز، يەنى ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز رەھىمەھۇللاھنىڭ خەلىپىلىك دەۋرىدە ئوتتۇرىغا قويۇلغان. يەنى، إنه أول من دونه وجمعه. يەنى ئىبن شىھاب زۇھرى رەھىمەھۇللا مۇشۇ ھەدىس، ئىلمۇل ھەدىس دېگەن مۇشۇ ئىلىمنى ئەڭ دەسلەپتە ھەدىسلارنى توپلىغان، دىۋان قىلغان ۋە ھەدىسلارنى توپلىغان خەلىپە، خەلىپەتۇر راشىد، خەلىپەتۇر راشىد سەيدىنا ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز رەھىمەھۇللاھنىڭكى پەرمانى بىلەن ئەڭ دەسلەپتە مۇشۇ ھەدىس كىتابلىرىنى توپلىغان، ھەدىسلارنى يىغىپ بىر كىتابقا ئايلاندۇرغان كىشى كىم ئىدى؟ ئىبن شىھاب زۇھرى رەھىمەھۇللا ئىدى. فإنه، چۈنكى ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز رەھىمەھۇللا كتب إلى أهل الآفاق، جىمى ئىسلام ئاھالىلىرىگە، ئەتراپى جاھانلارغا شۇنداق خەت يازغان ئىدى، مەكتۇپ يوللىغان ئىدى. أن انظروا ما كان من حديث رسول الله صلى الله عليه وسلم أو سنته فاكتبوه. رەسۇلۇللانىڭكى ھەدىسىدىن، رەسۇلۇللانىڭ سۈننەتلىرىدىن بولغان قانداق بىر نەرسە بولسا، ئۇنى يېزىپ قويۇڭلار. ئۇنى يېزىپ قويۇڭلار. چۈنكى فإني خفت، چۈنكى مەن ئىلىمنىڭ ئۆچەپ كېتىشىدىن، ئۆلىمالارنىڭكى كېتىشى بىلەن ئىلىمنىڭ ئۆچەپ كېتىشىدىن قورقۇپ قالدىم، دەپ ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز رەھىمەھۇللا، ئاللا بۇ زاتتىن رازى بولسۇن، ئاللا بۇ زاتقا رەھمەت قىلسۇن، مۇشۇ ھەدىس بىلىملىرىنىڭكى ئەڭ دەسلەپتە توپلام قىلىپ كىتابلارغا يېزىپ قالدۇرۇشىغا سەۋەبچى بولغان زات ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز ۋە ئىبن شىھاب ئەز-زۇھرى رەھىمەھۇللا. بۇلارنى ھەدىس ئىلمى بىلەن شۇغۇللانغان كىشى مۇشۇ ئىككى زاتنىڭ بۇ تۆھپىسىنى قەتئىي ئۇنتۇپ قالماسلىقى كېرەك. ئەمدى بىزگە ئىلمۇل ھەدىس دىرايەتەننى مۇسەننىپ يەنە تەپسىلىي دەپ بېرىۋاتىدۇ. ئەمدى ويسمى علم أصول الحديث. ئەمدى ئىلمۇل ھەدىس دىرايەتەن دېگىنىمىزچۇ دېسە، ئەمدى ئىلمۇل ھەدىس رىۋايەتەن بىلەن ئىلمۇل ھەدىس دىرايەتەن ئىككىسىنىڭ پەرقى، ئىلمۇل ھەدىس رىۋايەتەن دېگەن ئاشۇ ھەدىس بىلىمىنىڭ ئۆزى، ھەدىسنىڭ ئۆزى بولدى. ئەمدى ئىلمۇل ھەدىس دىرايەتەن دېگەنچۇ دېسە، يەنى شۇ ھەدىسنىڭ سەھىھ ياكى زەئىپ ياكى ھەسەنلىكىنى، ياكى شۇ ھەدىسنىڭ راۋىيلىرىنىڭ ئىشەنچلىك ياكى ئىشەنچلىك ئەمەسلىكىنى، شۇ ھەدىسنىڭكى سىلسىلە زەنجىرىنىڭ، سەنىدىنىڭ، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يەتكۈچە بولغان سەنىدىنىڭ ئۈزۈك ياكى ئۇلاشقان ھالەتتە ئىكەنلىكىنى، بۇ ھەدىسنىڭ مۇتەۋاتىر ياكى ئاھاد ياكى مەشھۇر ئىكەنلىكىنى باھالاپ چىقىدىغان بىلىم دېگەن گەپ ئەمدى. بۇ ھازىر بىز ئۆگىنىدىغان بىلىم ماۋۇ. بۇ پەندىكى بىز ئۆگىنىدىغان بىلىمىمىز ئىلمۇل ھەدىس رىۋايەتەن ئەمەس. ئىلمۇل ھەدىس رىۋايەتەننى سەھىھ بۇخارىي، سەھىھ مۇسلىم، ئالتە سىھاھتە كىتابلىرىنى ئوقۇيمىز. لېكىن بۇ ئىلمۇل ھەدىس دىرايەتەننى مۇشۇ مۇستەلەھۇل ھەدىس كىتابلىرىنى ئوقۇيمىز. ئەمما بۇ مۇستەلەھۇل ھەدىس بىلىمىنى يازغان كىشى باشقا. ئەمدى تۆۋەندە دەيدۇ. ويسمى علم أصول الحديث. بۇ ئىلىمنىڭكى بىر قانچە ئىسمى بار. ئىلمۇ ئۇسۇلىل ھەدىس دەپ ئىسمى بار. ئۇسۇلۇل ھەدىس بىلىمى دەپ ئىسمى بار. أو علم أصول رواية الحديث. ھەدىس رىۋايەت قىلىشنىڭ ئۇسۇللىرىنىڭ بىلىمى دېگەن مۇنداق ئىسمىمۇ بار. ياكى أو علم مصطلح الحديث. مۇستەلەھۇل ھەدىس بىلىمى دەپمۇ مۇنداق ئىسمىمۇ بار. ياكى أو علم مصطلح أهل الأثر دەپ ئىسمى بار. وهذه التسمية، بۇ ئىسىم، يەنى مۇشۇ ئىسىملار، أي مصطلح الحديث ياكى مصطلح أهل الأثر دېگەن مۇشۇ ئىسىم، بۇ ئىسىم، ئىسىملار ئىچىدىكى مۇشۇ ئىسىم، مۇشۇ ئىسىم بىلەن ئاتاش بۇ بىلىمنى، هي الأشهر والأوضح، ئەڭ مەشھۇر، ئەڭ ئېنىق بولغان ئىسىم مۇشۇ. وهي أدل على المقصود. مۇشۇ مۇستەلەھۇل ھەدىس دېگەن مۇشۇ ئىسىم بىلەن ئاتاش بۇ ئىلىمنى مەقسەتكە ئەڭ دالالەت قىلىدۇ. مەقسەتكە بەكرەك دالالەت قىلىدۇ. وليس فيها شيء من الإبهام والإيهام. دېگەن گەپ ماۋۇ، بۇ ئىلىمنى ئىلمۇ مۇستەلەھۇل ھەدىس دەپ ئاتاش ياكى مۇستەلەھۇل ئەسەر دەپ ئاتاش، تا مۇنداق ھېچقانداق بىر ئىبھام، چۈشىنىكسىزلىك يوق. ھېچقانداق بىر ئىھام، ۋەھىم، ۋەھىملەندۈرۈش يوق. ئانداق قويلا، ئانداقمىدىكى مەنىسى، مۇنداقمىدىكى دەپ ۋەھىملەرگە تاشلاپ قويۇش يوق. ناھايىتى ئوچۇق، مەقسەت ئوچۇق بولىدۇ. وقد جرى على ذلك. مۇشۇ ھەقتە الحافظ ابن حجر، ئىبن ھەجەر ئەل ئەسقالانى رەھىمەھۇللا مۇستەلەھۇل ھەدىس دېگەن ئىسىمنى ئاتاش بىلەن مۇشۇ رەۋىشتە ماڭغان ئىدى. فسمى رسالته المشهورة. مۇشۇ ھەدىس ئىلمىدا يازغان ئۆزىنىڭ مەشھۇر ئۇچۇرىنى، رىسالىسىنى نېمە دەپ ئاتىغان ئىدى؟ نخبة الفكر في مصطلح أهل الأثر دەپ ئىسىم قويغان ئىدى. ومعنى، ئەمدى بىز مۇستەلەھ دېگەننىڭ مەنىسى دەيمىز. ومعنى مصطلح. مۇستەلەھ دېگەننىڭ مەنىسى نېمە دېسە، أي مۇستەلەھ دېگەن ما اتفق عليه المحدثون من قواعد وأصول. مۇھەددىسلەر بىرلىككە كەلگەن قائىدە ۋە ئۇسۇللار نېمە دەپ ئاتىلىدۇ؟ مۇستەلەھ دەپ ئاتىلىدۇ. يەنى ئىستىلاھ. يەنى ھەدىسشۇناسلارنىڭكى بىرلىككە كەلگەن ھەدىسلەرنىڭكى زەئىپ ياكى سەھىھ ياكى ھەسەن ئىكەنلىكىنى ئايرىشتا ۋە باشقا جەھەتلەرنى ئايرىشتا قوللىنىلىدىغان قائىدە ۋە ئۇسۇل پىرىنسىپلىرى دېگەن بولدى مۇستەلەھ دېگەن مەنىسى. خوش، التعريف المشهور، مەشھۇر تەرىپ. والتعريف المشهور لعلم مصطلح الحديث هو علم بقوانين يعرف بها أحوال السند والمتن. ئەمدى مۇستەلەھۇل ھەدىس ئىلمىنىڭ ئەڭ مەشھۇر تەرىپاتى مۇھەددىسلارنىڭكى قاتارىدا بولسا، يەنى ھەدىسنىڭكى سەنىدى ۋە مەتنىنىڭ ئەھۋالى بىلىنىدىغان قانۇنلارنى بىلىش دېگەن بولدى. ئىلمۇ مۇستەلەھۇل ھەدىس دېگەنلىك ھەدىسنىڭ سەنىدىنىڭ ۋە مەتنى دېگەن تېكىستىنىڭ ئەھۋالى بىلىنىدىغان قانۇنلارنى بىلىش نېمە؟ ئىلمۇ مۇستەلەھۇل ھەدىس دېگەن بولىدۇ دەيدۇ. ئەڭ مەشھۇر تەرىپ. ئەمدى بۇ تەرىپنى مۇسەننىپ بىزگە بىردىن-بىردىن شەرھ قىلىۋاتىدۇ. قانۇن دېگەن نېمە بۇ يەردىكى؟ العلم بقوانين، علم بقوانين دېدى. قاۋانىن دېگەن قانۇننىڭ كۆپ شەكلى. قانۇن دېگەن نېمە؟ قانۇن دېگەن بىزنىڭ ئۇيغۇر تىلىدا قانۇن دېگەن ھۆكۈمەتلەر ئوتتۇرىغا قويغان قانۇن. ئەمدى مەن ھەدىس ئىلمىدىكى قانۇن نېمە؟ قانۇن دېگەن المراد به ما يضبط الجزئيات. قانۇن دېگىنىمىز بىر ئومۇمىي نەرسىكى، بۇ ئومۇمىي نەرسە جۈزئىيات دېگەن ئۆزىنىڭكى پارچە، ئۆزىنىڭكى تارماقلىرىنى نېمىگە، رەتكە سالىدۇ. سواء أكان تعريفا أو قاعدة. بۇ بىر تەرىپ بولسۇن، تونۇشتۇرۇش ياكى قائىدە، تەرىپنىڭ ئىچىدىكى قائىدە بولسۇن، ھەممىسى قانۇن دەپ ئاتىلىدۇ. تەرىپمۇ قانۇن ئىچىگە كىرىدۇ، قائىدىمۇ قانۇن ئىچىگە كىرىدۇ. قائىدە، پىرىنسىپ. سەنەد دېگەن نېمە دېسە، سەنەد دېگەن هو الطريق الموصلة إلى المتن. يەنى سەنەد دېگىنىمىز هو علم بقوانين يعرف بها أحوال السند والمتن دېدۇقمۇ؟ يەنى سەنەد، مەتن دەپ ئىككى نەرسە سۆزلەندى. سەنەد دېگىنىمىز، يەنى مەتنگە ئېلىپ بارىدىغان يول. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېدى دېگەندىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام إنما الأعمال بالنيات دېدى دېسە، إنما الأعمال بالنيات دېگەن مەتن دەپ ئاتىلىدۇ. سەنەد دېگىنىمىز ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاشۇ إنما الأعمال بالنيات دېگەن سۆزنى، ئاشۇ سۆزگىچە بارىدىغان، ئىمام بۇخارىي رىۋايەت قىلغان بولسا، ئىمام بۇخارىيدىن ئاشۇ ساھابىگىچە بولغان راۋىيلارنىڭ ئىسىم زەنجىرى نېمە دەپ ئاتىلىدۇ؟ سەنەد دەپ ئاتىلىدۇ. أي الرجال، الرجال الموصلون إلى متن الحديث، ھەدىسنىڭ مەتنىگە ئېلىپ بارىدىغان ئەرلەرنىڭ ئىسىملىرى، يەنى راۋىيلار، شيخا عن شيخ، مەسىلەن. شەيخ شەيخىدىن، شەيخ شەيخىدىن. ئىمام بۇخارىي ئۆزىنىڭ شەيخىنى رىۋايەت قىلغان، ئۇنىڭ شەيخى شەيخىنى رىۋايەت قىلغان. مۇشۇ ھەممىسى سەنەد دەپ ئاتىلىدۇ. إلى أن يصل إلى لفظ الحديث. تاكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىنىڭ لەپزىگە يەتكۈچە، إنما الأعمال بالنيات دېگەن ھەدىسكە يەتكۈچە، مەسىلەن. وسمي الطريق، بۇ يول سەنەد دەپ ئاتالدى. سەنەد دېگەن گەپ، تايانىش دېگەن گەپ. نېمىشقا؟ لاعتماد الحفاظ عليه. ھاپىزلار، يەنى ھەدىسنى يادلىغان ھەدىس ھاپىزلىرى، ھەدىس راۋىيلىرى مۇشۇ نېمىگە، مۇشۇ يولغا ئىشەنچ قىلغانلىقى ئۈچۈن. في الحكم على الحديث، بۇ ھەدىسقە ھۆكۈم قىلىشتا، مۇشۇ ھەدىسنىڭكى سەھىھ ياكى زەئىپ ياكى سەھىھ ياكى ھەسەن ياكى زەئىپلىكىگە ھۆكۈم قىلىشقا، ھۆكۈم قىلىشتا مۇشۇ راۋىيلارغا تايانغانلىقى، راۋىيلارغا ئىشەنچ قىلغانلىقى ئۈچۈن سەنەد دەپ ئاتالدى. يەنى بىز بۇ ھەدىسنىڭكى سەھىھ ياكى زەئىپلىكىنى ئايرىشتا كىمگە تايىنىمىز؟ مۇشۇ راۋىيلارغا تايىنىمىز. راۋىيلارغا قاراپ تۇرۇپ ھۆكۈم چىقىرىمىز دېمەكچى. مەتن دېگەن نېمە؟ المتن دېگىنىمىز هو ما انتهى إليه السند من الكلام. يەنى سەنەد يېتىپ بارغان سۆز مەتن دەپ ئاتىلىدۇ. بۇ يەردە سەنەد ئىمام بۇخارىي شەيخىنى رىۋايەت قىلغان، شەيخى شەيخىنى رىۋايەت قىلغان، ئۇ پالان ساھابىدىن رىۋايەت قىلغان، ساھابە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېگەن، دېگەندىكى إنما الأعمال بالنيات دېگەن سۆزنىڭ ئۆزى مەتن. ئىسناد دەپ بىر نەرسە بار بىزدە. ئىسناد دېگەن نېمە؟ ئىسناد دېگەن الإسناد هو الإخبار عن طريق المتن وحكايته. ئىسناد دېگىنىمىز، يەنى مەتننىڭ يولىنى، مەتننى ۋە مەتننىڭ يولىنى نېمە؟ خەۋەر قىلىش ۋە ھېكايە قىلىش، سۆزلەپ بېرىش. يەنى پالانى پالانىدىن رىۋايەت قىلغان، پالانى پالانىدىن رىۋايەت قىلغان دېگەننىڭ ئۆزى نېمە؟ ئىسناد. سەنەدلەرنى سۆزلەش دېگەن بولدى. سەنەد دېگەن ھەدىسنىڭ راۋىيلىرى. ئىسناد دېگەن شۇ راۋىيلارنىڭكى زەنجىرىنى سۆزلەش ئىسناد دەپ ئاتىلىدۇ. وقد يطلق السند على الإسناد والإسناد على السند. بەزىدە سەنەد ئىسنادقا ئىشلىتىلىدۇ، ئىسناد سەنەدكە ئىشلىتىلىدۇ. بۇ چاغدا فيكونان مترادفين. بۇ چاغدا ئىككىلىسى مۇتارادىپ بولىدۇ. يەنى مەنىداش سۆز بولىدۇ. يەنى سەنەد دېگىنىمىزنىڭ ئىككى مەنىسى بار، ئىسناد مەنىسى بار، ئىسنادنىڭ سەنەد مەنىسى بار. سەنەد دېگەن ھەدىس راۋىيلىرى دېگەن بولىدۇ ۋە بەزىدە ھەدىسنىڭكى راۋىيلىرىنى سۆزلەش دېگەن مەنىسىمۇ بولىدۇ. ئىسناد دېگەن بەزىدە ھەدىس راۋىيلىرى دېگەن مەنىسى بولىدۇ، بەزىدە ھەدىسنىڭ راۋىيلىرىنى زەنجىرلىرىنى، راۋىيلار زەنجىرىنى سۆزلەش دېگەن مەنىسىمۇ بولىدۇ. ئەمدى تېخىمۇ بىزگە ئوچۇقلاپ مۇسەننىپ دەۋاتىدۇكى، فمثلا، مەسىلەن، ئىمام بۇخارىينىڭ قەۋلى، حدثنا مسدد عن يحيى عن عبيد الله بن عمر رضي الله عنهما قال: حدثني خبيب بن عبد الرحمن عن حفص بن عاصم عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال، دېگەن، ما بين بيتي ومنبري روضة من رياض الجنة ومنبري على حوضي. رواه البخاري في كتاب فضائل المدينة. ئەمدى بىزگە بۇ ھەدىسنىڭكى تەرجىمىسى مۇھىم ئەمەس بۇ يەردە. بۇ ھەدىسنى بىزگە مۇسەننىپ رەھىمەھۇللا مۇشۇ يەردە نەدىن نەگىچە سەنەد، نەدىن نەگىچە مەتن، قايسى نەدىن نەگىچە ئىسناد دەپ ئاتىلىدۇ دېسە، بىزگە ئايرىپ بېرىدۇ ئەمدى. فمسدد، مەسىلەن، حدثنا مسدد دېگەن يەردە مۇسەددەد ومن بعده، مۇسەددەدتىن كېيىنكى ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇغىچە بولغان شۇ راۋىيلارنىڭ ئىسىملىرى ھەممىسى، هذا هو الذي يسمى بالسند. مانا مۇشۇ سەنەد دەپ ئاتىلىدىغان، يا مانا مۇشۇ سەنەد دەپ ئاتىلىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ما بين روضتي، ما بين بيتي ومنبري روضة من رياض الجنة ومنبري على حوضي دېگەن ماۋۇ سۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نېمە دەپ ئاتىلىدۇ؟ هذا هو الذي يسمى بالمتن. مەتن دەپ ئاتىلىدىغىنى مۇشۇ. تېكىست دەيمىز ئەمدى، ئۇيغۇرچە تېكىست. خوش. ئەمدى أحوال السند والمتن. مەشھۇر تەرىپتىكى أحوال السند والمتن دېگەن نېمە؟ أحوال السند والمتن دېگەن، أي ما يطرأ على السند. يەنى سەنەدكە يۈز بېرىدىغان ئەھۋاللار. سەنەدكە تاشقىرىدىن يۈز بېرىدىغان تاشقى ئامىللار. مەسىلەن، من اتصال. سەنەدنىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن، ھەدىسنىڭ راۋىسى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بولغان ئارىلىقتىكى ئۇلىنىش ياكى ئۈزۈلۈپ قېلىش، ياكى سەنەدنىڭ يۇقىرى بولۇشى، ياكى سەنەدنىڭ تۆۋەن بولۇشى، ياكى ئاشۇنىڭ غەيرىدە بۇندىن كېيىن كېلىدۇ بايان، ئاشۇ ئەھۋالاتلار ھەممىسى أحوال السند دەپ ئاتىلىدۇ. وما يطرأ على المتن، مەسىلەن، مەتنگە يۈز بېرىدىغان ئامىللار، مەسىلەن، من رفع، ئۇ مەتننىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆتۈرۈلۈشى ياكى ساھابىدە توختاپ قېلىشى، ئۇ مەتننىكى، مەسىلەن، شۇزۇز، شاز بولۇشى ياكى ئۇنىڭ سەھىھ بولۇشى دېگەندەك مەسىلىلەر، مۇشۇ ھەممىسى مەتن بىلەن، مەتنگە يۈز بېرىدىغان ئەھۋاللار. سەنەدكە يۈز بېرىدىغان ئەھۋاللار ئاۋۇ، مەتنگە يۈز بېرىدىغان ئەھۋاللار ماۋۇدۇر. وإذا علمت تعريفه، ئەمدى سىز بۇ ئىلمۇل ھەدىسنىڭكى تەرىپىنى بىلگەن بولسىڭىز، فبقي، سىزگە ئەمدى بۇ ئىلمۇل ھەدىس دىرايەتەننىڭكى ماۋزۇسىنى، ئۇنىڭ پايدىسىنى ۋە ئۇنى كىم، دەسلەپتە كىم ئوتتۇرىغا قويغانلىقىنى بىلىشىڭىز قاپ قالدى. ئەمما بۇ ئىلمۇل ھەدىس دىرايەتەننىڭكى ماۋزۇسى بولسا، فالراوي والمروي من حيث القبول والرد. بۇنى مۇشۇ ئىبارەتنى من حيث القبول والرد دەپ ئوقۇشمۇ جائىز، من حيث القبول والرد دەپ ئوقۇشمۇ جائىز. ئىككى خىل ئىبارەت جائىز. ئەمما بۇنىڭ ماۋزۇسى، ئىلمۇل ھەدىس دىرايەتەننىڭ ماۋزۇسى بولسا، راۋى، ھەدىسنىڭ راۋىسى بىر. بۇنىڭ تەتقىقات ئوبيېكتى، ھەدىسنىڭ رىۋايەت قىلغان راۋىسى ۋە رىۋايەت قىلىنغان ھەدىس. مەتن. مەتن قايسى جەھەتتىن؟ يەنى من حيث القبول والرد. قوبۇل قىلىش جەھەتتىن ۋە رەت قىلىش جەھەتتىن. يەنى بۇ راۋى ئىشەنچلىكمۇ، ئىشەنچلىك ئەمەسمۇ؟ ماۋۇ مەتن ما شەكىلدە مەقبۇلمۇ ياكى مەردۇدمۇ؟ بۇنىڭدىن ئىشەنچلىك ھەدىسقا، مەتنگە قارىمۇ قارشى كېلەمدۇ، قارىمۇ قارشى كەلمەمدۇ دېگەندەك. وأما فائدته، ئەمدى بۇ ئىلمۇل ھەدىس دىرايەتەننىڭ پايدىسى، فمعرفة ما يقبل وما يرد من ذلك. يا مەسىلەن، قانداق ھەدىسنىڭ قوبۇل قىلىنىدىغانلىقى، قانداق ھەدىسنىڭ رەت قىلىنىدىغانلىقىدىن ئىبارەت، يەنى باشقا پايدىلار. مۇشۇ پايدىنى بىلىش ئەڭ ئاساسلىق پايدا. وأما واضعه، ئەمدى بۇ ئىلمۇل ھەدىس دىرايەتەننى ئوتتۇرىغا قويغان كىشى كىم؟ ئىلمۇل ھەدىس رىۋايەتىنى دەسلەپتە ئوتتۇرىغا قويغان كىشى ئىبن شىھاب ئەز-زۇھرى رەھىمەھۇللا، ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز رەھىمەھۇللانىڭ ئەمرى بىلەن ئوتتۇرىغا قويغان ئىكەن، بۇنى بىلدۇق. ئەمما بۇ ئىلمۇل ھەدىسنى دىرايەتەننى ئەڭ دەسلەپتە ئوتتۇرىغا قويغان، يەنى تۈزۈپ چىققان. تەبىئىيكى، بۇ ئىشلار كېيىن يۈز بەرگەن ئىشلار. يالغان ھەدىسلەر كېيىن ئوتتۇرىغا چىققان ئىشلار. شۇ سەۋەبتىن مۇشۇ قائىدىنى دەسلەپتە ئوتتۇرىغا قويغان كىشى كىم دېسە، فهو القاضي أبو محمد الحسن بن عبد الرحمن بن خلاد الشهير بالرامهرمزي. رامهرمزي دەپ مەشھۇر بولغان قادى ئەبۇ مۇھەممەدىن ھەسەن ئىبنى ئابدۇرراھمان ئىبنى خەللاد دېگەن كىشى دەسلەپتە مۇشۇ قائىدىنى ئوتتۇرىغا قويغان ئىدى. بۇ يەردىكى رامەھۇرمۇزى دېگەن بفتح الميم. رامەھۇرمۇزى. رامە بفتح الميم. رامە ۋە ھە، ھۇ. وسكون الراء، رانىڭكى ساكىن بىلەن رامەھۇر. ئىككىنچىسى، سكون الراء الثانية وضم الميم الثانية. رامەھۇرمۇزى. رامەھۇرمۇزى ئىسمى. وقال رامەھۇرمۇزى دەپ كېلىدۇ، مەشھۇر ئىسىم. مەشھۇر ئىسىم. فإنه أول من صنف في اصطلاح هذا الفن. في اصطلاح هذا الفن. مۇشۇ پەننىڭكى ئىستىلاھىدا ئەڭ دەسلەپتە كىتاب يازغان كىشى مۇشۇ ئىدى دەيدۇ. ھە، ئەمدى فضل علم الحديث وشرف أهله. ھەدىس ئىلمىنىڭ پەزىلىتى ۋە ھەدىسشۇناسلارنىڭكى باشقىلارغا بولغان شەرىپى، ئارتۇقچىلىقىنىڭكى ھەققىدە. وقد ورد في فضيلة علم الحديث. ئىلمى ھەدىسنىڭ پەزىلىتى ھەققىدە نۇرغۇنلىغان ھەدىسلەر ۋارىد بولغان ئىدى. وسأذكر أشهرها، وسأذكر أشهرها. بۇ ھەدىسلەرنىڭكى ئەڭ مەشھۇرىنى رىۋايەت قىلىمەن. مەسىلەن، بىرىنچىسى، ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلىنغان، رەسۇلۇللاھ سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن ئىدى: أولى الناس بي يوم القيامة أكثرهم علي صلاة. كىشىلەرنىڭ ئىچىدىكى ماڭا قىيامەت كۈنى ئەڭ يېقىن بولىدىغىنى، ماڭا ئەڭ كۆپ دۇرۇت ئوقۇيدىغىنى. بۇ ھەدىسنى ئىمام تىرمىزى رىۋايەت قىلغان ۋە ياخشى دەپ، ھەسەن دەپ باھالىغان. وهذه منقبة شريفة. بۇ ناھايىتى ئۇلۇغ بىر دەرىجەدۇر، مەنقەبەدۇر. تختص برواة الآثار ونقلتها. ھەدىسلەرنى رىۋايەت قىلغۇچىلارغا ۋە ھەدىسلەرنى نەقىل قىلغۇچىلارغا خاس بولىدىغان بىر دەرىجە بۇ. نېمىشقا؟ لأنه، چۈنكى، لا يعرف لعصابة من العلماء من الصلاة على رسول الله أكثر مما يعرف لهذه العصابة. ئۆلىمالارنىڭ ئىچىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كۆپلەپ دۇرۇت، سالام ئوقۇش بىلەن تونۇلغان ئالىملار ئىچىدە ئەڭ كۆپى قايسى؟ پەقەت مۇھەددىسلەر، ھەدىسشۇناسلار. ھەدىسشۇناسلار رەسۇلۇللانى ئەڭ جىق تىلغا ئالىدىغان، رەسۇلۇللاغا ئەڭ جىق دۇرۇت، سالات، سالام يوللايدىغانلاردۇر. يخلدون ذكره في طروسهم. ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زىكرىنى ئۇلارنىڭ سەھىپىلىرىدە، دەپتەرلىرىدە، كىتابلىرىدا مەڭگۈ تىلغا ئالىدۇ. ويسلمون عليه في معظم الأوقات في مجالس مذاكراتهم ودروسهم. ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۇلارنىڭ مۇزاكىرە ۋە دەرس مەجلىسلىرىنىڭ كۆپ ۋاقىتلىرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا سالات سالام يوللايدۇ. ئىككىنچى، ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلىنغان ھەدىستە دېگەنكى، ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق دەيدۇ: مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇنداق دەۋاتقانلىقىنى ئاڭلىدىم. نضر الله امرأ سمع منا شيئا فبلغه كما سمع، فرب مبلغ أوعى من سامع. ئاللا تائالا بىزدىن بىر نەرسىنى ئاڭلاپ، ئۇنى ئاشۇ ئاڭلىغىنىدەك يەتكۈزگەن ئادەمدىن ئاللا تائالا بۇ ئادەمنى خۇرسەن قىلسۇن. ئاللا تائالا بۇ ئادەمنى خۇرسەن قىلسۇن. فرب مبلغ أوعى من سامع. بەزى يەتكۈزۈلگەن ئادەملەر ئاڭلىغان ئادەمدىن بەكرەك ساقلاپ قالىدۇ بۇ نەرسىلەرنى. يەنى مەندىن بىر نەرسىنى ئاڭلاپ بىر ئادەم يەتكۈزۈپ بېرىدۇ. يەتكۈزۈلگەن ئادەم تېخى ئاڭلىغان ئادەمدىن بەكرەك يادلاپ قېلىشى مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن ئاڭلىغىنىنى يەتكۈزۈپ بېرىش ئەڭ مۇھىم. بۇ ھەدىسنى ئىمام تىرمىزى رىۋايەت قىلغان. وقال حسن صحيح. بۇ ھەدىس ھەسەن، سەھىھ دەپ رىۋايەت قىلغان. شۇنىڭ ئۈچۈن، مەسىلەن، ئىمام ئەزەم ئەبۇ ھەنىفە، ئىمام مالىك، ئىمام شافىئى، ئىمام ئەھمەد ئىبن ھەنبەلدەك كاتتا مەزھەپ ئۆلىمالىرى شۇ ھەدىستىن، ئىلگىرىكىلەر يەتكۈزۈپ بەرگەن ھەدىستىن پەتىۋا چىقىرىپ، مەزھەپلەرنى ئوتتۇرىغا قويغان، ھەدىسلەرنىڭكى يوللىرىنى ئوتتۇرىغا قويغان ئالىملارنىڭ ھەممىسى دەسلەپتىكىلەردىن ئېشىپ كەتكەن ئىلىم جەھەتتە. قانداق ئېشىپ كەتكەن؟ چۈنكى ئاۋۋال ئاشۇ ساق-سالامەت يەتكۈزۈپ بەرگەنلىكى، ساغلام ھەدىسلەرنى يەتكۈزۈپ بەرگەنلىكىنىڭ سەۋەبىدىن مانا كېيىنكى ئالىملار ئوتتۇرىغا چىققان، ھەدىسنى چىققان ئەمەس. شۇنىڭ ئۈچۈن ئەڭ مۇھىم بولغىنى ھەدىسنى ساغلام ھالەتتە يەتكۈزۈپ بېرىش. وهكذا خصهم النبي صلى الله عليه وسلم بدعاء. مۇشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسشۇناسلارنى، ھەدىسلەرنى ئاڭلىغاندەك يەتكۈزۈپ بېرىدىغان ھەدىسشۇناسلارنى، ھېچكىمنى شېرىك قىلمىغان ھالەتتە مۇشۇ ئۈممەتنىڭ ئىچىدىن ئاشۇلارغا نضر الله امرأ دەپ دۇئا قىلغان ئىدى. ئاللا بۇنى خۇرسەن قىلىۋەتسۇن دېگەن ئىدى. اللهم اجعلنا منهم. يا ئاللا، بىزنىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسلىرىنى ئاڭلىغاندەك يەتكۈزىدىغان مۇھەددىسلارنىڭ قاتارىدا قىلساڭ يا رەب. ئۈچىنچىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېگەن ئىدى: يحمل هذا العلم من كل خلف عدوله. بۇ ئىلىمنى خەلەپنىڭ ئىچىدىن، ھەر بىر خەلەپتىن ئۇنىڭ ئادىللىرى كۆتۈرىدۇ. ئادىل، يەنى راستچىل، يالغان ئېيتمايدىغان، يەنى ئادىل دېگەننىڭكى سۈپەتلىرىنى كېيىن دەپ بېرىمىز. ئادىللىرى كۆتۈرىدۇ. ينفون عنه تحريف الغالين. بۇ بىلىمدىن بۇ ھەددىدىن ئېشىپ كەتكۈچىلەرنىڭكى ئۆزگەرتىشلىرىنى يوق قىلىدۇ. وانتحال المبطلين، باتىلكەشلەرنىڭكى ھەدىسنىڭ لەپزلىرىنى ئۆزگەرتىشنى يوق قىلىدۇ. وتأويل الجاهلين، جاھىللارنىڭ تەئۋىلىنى يوق قىلىدىغان مۇنداق بىر ئۈممەت. ھەمىشە مۇشۇ ئۈممەتتىن بىرىنىڭ ئورنىغا بىرى، بىرىنىڭ ئورنىغا بىرى مۇنداق ئىزباسار بولۇپ كېلىپ چىقىپ تۇرىدۇ. بۇ ھەدىس ئىمام بەيھەقى رىۋايەت قىلغان مەدخەل ناملىق كىتابىدا. ۋە قەستىلانى رىۋايەت قىلغان، ۋە قەستىلانى دېگەنكى، بۇ ھەدىس ئۆزىنىڭكى بىتۇرۇقى بىر قانچە يوللىرى بىلەن، بىر قانچە ئوخشىمىغان يوللاردىن كېلىشى بىلەن ھەسەن دېگەن باھا، ھەسەنگە ئايلىنىدۇ. زەئىپلىك دەرىجىدىن ھەسەنلىك دەرىجىگە چىقىدۇ دېگەن ئىدى. وفي هذا الحديث، بۇ ھەدىستە بيان عدالة أهل الحديث. أهل الحديث. ھەدىسشۇناسلارنىڭكى ئادالىتىنى بايان قىلىش بار. ئاندىن، بۇ يەنى ئادىل، شۇنىڭ ئۈچۈن ھەدىسشۇناسلار ئادىل دېگەن بىر ھەدىسنىڭكى سەھىھ ياكى سەھىھ ئەمەسلىكىنى باھالاشتا ئادىل دېگەن بىر گەپنى مۇشۇ ھەدىستىن ئالغان. مۇشۇ قانۇننى، نىزامنى. شۇنىڭ ئۈچۈن بۇ بىلىم ھەدىس شەرىف قۇرئانى كەرىمنىڭكى مەنىسىنى، قۇرئانى كەرىمنىڭ مۇجمەللىرىنى بايان قىلىپ بېرىدۇ. قۇرئانى كەرىمنىڭ مۇجمەل كەلگەن يەرلىرىنى بايان قىلىپ بېرىدىغان، بەزى مەزھەپلەردە قۇرئانى كەرىمنىڭ خاسلىرىنى ئام قىلىدىغان، مۇتلەقلىرىنى مۇقەييەت قىلىدىغان، يەنى ھەدىس ئىلمىنىڭ رولى ئىنتايىن، ئىنتايىن چوڭ. ھەدىس ئەگەر سەھىھ بولسا، سەھىھ يول بىلەن كەلسە، ھەرگىزمۇ قۇرئانى كەرىم بىلەن قارىمۇ قارشى كەپ قالمايدۇ. شۇ سەۋەبتىن ئاللا تائالا شۇنداق ئۆلىمالارنى چىقىرىپ بەرگەن، مۇشۇ دىننى ساقلاش ئۈچۈن ئاللا تائالا، قۇرئانى كەرىمنى ئاللا تائالا، بىز قۇرئاننى بىز نازىل قىلدۇق، ئۇنى بىز مۇھاپىزەت قىلىمىز دېگەن. ھەدىس شەرىپنىمۇ ئاللا تائالا مۇھاپىزەت قىلىدىغان ئالىملارنى چىقىرىپ بەرگەن ۋە سەھىھ، ھەسەن، زەئىف، مۇتەۋاتىر، مەشھۇر، ئاھاد دەپ، مەرفۇ، مەۋقۇف، مەقتۇ دەپ بىر قانچە بۆلەپ ھەدىسنىڭكى سەۋىيەلىرىنى، دەرىجىلىرىنى بۆلەپ بېرىدىغان كاتتا ئالىملارنى چىقارغان. ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەرگىچە بولدى. ۋە ئاخىر دەۋانا ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.